گوں ہاوند ءِ پاکیں نام ءَ۔ بلوچی بنگیجی ہشتمی درونت۔ اے درونت ءِ سرجمیں گال سئے آبی انت ءُ درستانی توکی آب و انت۔ پمیشکا دلگوش کنگ لوٹیت کہ نودربر اشانی وانگ ءَ رد مہ کپ انت۔ اے درونت ءِ گالانی اولی آب ءِ سرا پیش لگیت۔ درونت ءِ گال اش انت۔ دلگوش: بود، تود، دور، روس، سور، لوچ، ٹوہ، چوڈ، لوڈ، توگ، سوک، مود، توت۔ ہما پیما کہ درونت 6 ءُ 7 ءَ گوشگ بیت، اگاں اے گالاں شر مہ وانئے، آہانی بزانت بدل بنت۔